السلام علیکم، میں مالاکنڈ اچ کم کریندا ہامی، مزدوری کریندا ہامی، 1500 مہینہ میری تنخواہ ہے تے 5 روپے ڈیلی دا میکوں خرچہ ملدا ہے۔ اور میکوں یاد ہے، او 5 روپے میں سیونگ کریندا ہامی۔ میں پورا مہینہ او 5 روپے کٹھے کریندا ہامی، بھئی میݙا کجھ پیسے بݨ ویسن۔ کتنا بݨدا ہوسی؟ 150۔ تے بڑی خوشی تھیندی ہے بھئی میری سیونگ ہے۔ میں 3 مہینے بعد گھر ویندا ہامی، بھئی او چلے میݙے 400-500 تھیا پیا ہوسی، تے میں او گھر دا ستراں ذہن اچ ہوندیاں ہن، بھئی اے بھی شے کائنی، میں اے گھدی ویساں، او گھدی ویساں، او گھدی ویساں، ذہن اچ ہوندا ہے۔ تے ڳالھ میکوں یاد ہے کہ اڄ میں کلائنٹ دا کم کیتے میں، جیلے کم تھی ڳئے، کلائنٹ میکوں 150 ڈالر دی ٹپ ݙتی ہے۔ مطلب جتنا وی اوندا قیمت ہئی، اوں کرݨ دے بعد اضافی اوں میکوں پیسے ݙتن 150 ڈالر۔ او 150 ڈالر تقریباً 30